دوستان نے اس محفل پاک کا انتظام و اہتمام کیتا ہے. اللہ کریم انہاں دے دینی اور دنیاوی ہر طرح دے مسائل حل فرمائی اور انہاں دی پریشانیاں دور فرمائی, انہاں دے رزق برکت فرمائی, کاروبار میں برکت فرمائی, انہاں دے جان و مال کی خیر فرمائی اور انہاں دے رزق اضافہ فرمائی. اور الہ العالمین جو دوست احباب اس محفل پاک کے شریک ہوئے نے, یا اللہ پاک انہاں تے اپنے فضل اور اپنے کرم فرمائی. اللہ کریم انہاں دی دینی اور دنیاوی ہر طرح دیاں پریشانیاں دور فرمائی, ہر مشکل آسان فرمائی. یا اللہ رزق فراخ عطا فرمائی. یا اللہ کریم ہر طرح دی تنگستیاں تو محفوظ فرمائی. میرے مولا کریم نیکیاں کرنے کی توفیق عطا فرمائی, گناہوں تو اجتناب کرنے کی توفیق عطا فرمائی. اے میرے مولا کریم اہل محلہ یا اللہ اور پورے یا اللہ پاک اس علاقے جتنے بھی لوگ نے یا اللہ سب کے اپنے فضل اور اپنے کرم فرمائی. میرے مولا کریم اس جگہ مکینہ دے تھے حالت رحم فرمائی, آپ نے اتفاق و اتحاد نصیب فرمائی. میرے مولا کریم جو قرضدار نے قرض رہائی عطا فرمائی, بے اولاد نے نیک اولادہ عطا فرمائی, بے روزگار نیک روزگار عطا فرمائی. میرے مولا کریم جو بے نماز پڑھنے کی توفیق عطا فرمائی, جو بے ادب نے ادب کرنے کی توفیق عطا فرمائی. یا اللہ جو دوست کسی وجہ سے پریشان نے یا اللہ سب کی پریشانیاں دور فرمائی. یا اللہ اس شوق نو, اس محبت نو, اس عشق نو یعنی عشق مصطفیٰ نو اللہ صدا سلامت فرمائی, صدا سلامت فرمائی, صدا سلامت فرمائی. میرے مولا کریم ان دے وچ اور چاشنی پیدا فرمائی, اور مٹھاس پیدا فرمائی. میرے مولا کریم میرے مرشد کریم آپ کے والدین آپ کے کریم ہیں بابا جی کے پاک درجات بلند فرمائی. میرے حضور دے آسرائے لنگر فیض تا قیامت جاری ساری فرمائی.